السلام علیکم ناظرین، میں ہوں تہاڈی ہوسٹ کائنات ملک تے تساں دے پروگرام گل مہار۔ جناب اج سارے نال وہ خوبصورت شخصیت، نوجوان شخصیت موجود ہیں، ہر دل عزیز شخصیت موجود ہیں۔ انہاں دا نام ہے تارک سیندی ونجا، انہاں دا تعارف تو اوپر ویندی ونجا۔ جناب میرے نال موجود ہیں یہ وقت سردار منصور خان سنجرانی صاحب، یہ سینئر صحافی ہیں جناب، اور صدر ڈسٹرکٹ صدر پریس کلب ہیں، اور ان کے علاوہ یہ جڑا نا ورلڈ سنجرانی آرگنائزیشن دے پنجاب دے صدر بھی ہیں، اور ماشاء اللہ اتنا ضلع راجن پور کے ایک فعال کردار ادا کریں اپنی صحافت کے حوالے نال، اپنی آرگنائزیشن کے حوالے نال، تے ہن نال کریں گل مہار کہ کیا اپنے علاقے دے وچ بحثیت ایک صحافی صحافی دی تنظیم کو جو لیڈ کریں پین، تے صحافی دی فلاح تے بہبود واسطے کیا ہیں اقدام چاہتے۔ ان کے علاوہ بحثیت ایک میڈیا پرسن، ایک صحافی ہون دے ناطے، کیونکہ صحافی معاشرے دا جڑا نا اکھ ہوندی ہے، تو انہاں نے مسائل کو کیویں اجاگر کیتے۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے مصطفی صاحب؟ بالکل ٹھیک ٹھاک۔ کنا صاحبہ ٹھیک ہو؟ الحمدللہ سر۔ ویلکم تقوادوں راجن پور۔ مہربانی جی۔ تے سنجن صاحب، اساں جڑا نا ماشاءاللہ تساں ایتھاں ضلع دے ایک نامی گرامی شخصیت ہو، مطلب ماشاءاللہ تو ایک بہت بڑا ایک نام ہے، اور سنجرانی جڑا نا قبیلے دا ایک سپیکر بھی صادق سنجرانی غالباً وہ بھی تو رہی ہے۔ مطلب سنجرانی جڑے لوگ ہیں ماشاء اللہ پڑھے لکھے تھے باشعور لوگ، تے کام کرنے والے ورکر لوگ ہیں، تے اساں تارے کو سوال کرے سوں کہ بحثیت صحافی تساں اپنے ڈسٹرکٹ جڑا نا پریس کلب دے صدر بھی ہو، تے بحثیت صحافی تساں اپنی تنظیم انجمن صحافیاں دے ذریعے تساں کیا فلاح بہبود کرے ہو، صحافیاں دے بارے کیا تساں دا مقصد ہے؟ ویلکم میڈم کینا صاحبہ، پہلے تو تساں جڑا کچھ آکھے کہ صحافی دی فلاح بہبود واسطے کیا کرنا دے پیو میڈم صاحبہ، ایک تو یہ کہ میں کو 5 سال تھی گئے تے کور تحر تو لا کے کشمور تک جتنا سارے صحافی ہیں 300 دے لگ بھگ ممبران ہیں ڈسٹرکٹ پریس کلب دے، اساں جتنا بھی ڈوڑو 3 تنظیم ہیں، اساں محنت کر کے ہن چھوٹیاں موٹیاں رنجساں اساں دور کر کے ہن کو ایک پلیٹ فارم دے گھنائی ہوں کور تحر لا کے کشمور تک سارے جڑے صحافی ہیں، تحصیل جامپور ایک انجمن ڈسٹرکٹ پریس کلب کی باڑی ہے، داجل ڈسٹرکٹ پریس کلب کی باڑی ہے، ایویں محمد پور ایویں فاضل پور ایویں راجن پور کوٹ مٹھن عمر کوٹ رجحان بنگلہ اچھا کشمور تک دن رات صحافی دے جو بھی مسائل ہیں اساں انہیں دے نال تھی کے ہن دے مسئلے کو حل کرنے واسطے ڈسٹرکٹ پریس کلب دے پلیٹ فارم دے اساں ہن دے نال شانہ بشانہ ہونو۔ ماشاءاللہ سجان صاحب، تساں مکوے دسے سو کہ اساں ملتان دے صحافی کو دیکھوں، لاہور دے اسلام آباد دے صحافی کو دیکھوں، تے سارے صحافی جڑے نا ہن کو گھٹ کہنے ماشاءاللہ بہت ایکٹیو ہیں، ہن کو زیادہ محنت کریندے ہیں، لیکن تا مسئلہ ہے کہ جڑی گورنمنٹ جڑا الاٹمنٹ کریندے صحافی دی بہبود واسطے، خصوصا صحافی کالونی پلاٹ ملتان تک آتے ختم تھی ویندے، تلے راجن پور تک نہیں چیز اندی، ہن دی کیا وجہ ہے؟ محروم صاحب، صحافی کالونی دی جڑی فائل ہے اور ریونیو ڈپارٹمنٹ لاہور اساں ان کو پٹ کرا رہتی سے، اور انشاءاللہ او جلد اساں خوشخبری دسوں۔ ہوں تو علاوہ ایک تے اساں صحافی دے انشورنس واسطے وہ بھی کریں دے پیوں، اور صحافی کالونی واسطے بھی ہن کو مکان بنا کے دسوں۔ جی ماشاءاللہ۔ اچھا ضلع دی ترقی واسطے تو سارا پیسے صحافی کیا کر جیری بھی حکومت آئی ہے، اساں ضلع بھر دی عوام اور ضلع دی ترقی واسطے اساں میڈیا دے ذریعے ان کو حل کرن دی کوشش کیتی سی۔ سب تو پہلے سیلاب واسطے اساں روت کوئی نالے وہ بنوائن سے، جڑا سیلاب ہے وہ ہن انشاءاللہ راجن پور دی تباہی نہ کرے سی، وہ دریا اچ وے سی۔ صحافی دے مختلف تنظیم مطلب گروپ وائز ہوندے ہیں، تے ایتھاں کیڑی صحافت تو سڈے تے پیو ان کے اج کل جڑی صحافت چلدی پئی ہوندے چ نا عام عوام جڑی ہے وہ سمجھ دی کہ صحافت کہ نہیں، ٹھیک ہے نا، جن سارا علاقہ کیونکہ جاگیرداراں علاقہ ہے، تے صحافی یعنی کہ وہ رول پلے نہیں ادا کریندا پیا، کوئی نہ کوئی مطلب کہیں گودے سردار دے مطلب بیانات آئے روز لگدے پئے ہوندے اخبار وچ، لیکن عوامی جڑے مسائل ہیں وہ گھٹ ہائی لائٹ کیتے ویندے ہن، دی کیا وجہ ہے؟ میڈم صاحب، ایک تے کہ جڑے تساں جاگیردار نظام آکھے وے، میڈم صاحب اے جاگیردار نظام جدوں کولو جدید میڈیا آئی ہے اور میڈیا دا دور ہے، جاگیردار نظام ختم تھی چکے، کاروکاری دے جڑے آئے روز قتل و غیرت تھیندی ہے وہ میڈیا ذریعے اساں اون دے تے کنٹرول کیتے سے، بلا اے کہ جڑا پنچایتی فیصلہ کرندے ہن فرسودہ نظام دے مطابق بھا پانی والا
ਅਸਾਂ ਉਹ ਮੀਡੀਆ ਜ਼ਰੀਏ ਕਾਰਵਾਈ ਪੁਲਿਸ ਕੋਲੋਂ ਕਰਾ ਕੇ ਉਹ ਹੁਣ ਭਾਅ ਪਾਣੀ ਵਾਲਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਅਸਾਂ ਖਤਮ ਕਰਾ ਦਿੱਤੇ ਸੀ। ਮੀਡੀਆ ਦਾ ਉਹ ਤਾਕਤ ਹੈ ਕਿ ਲੋਕ ਅਬ ਇਤਨੇ ਮੋਬਲਾਈਜ਼ ਥੀ ਗਏ, ਸ਼ਹੂਰ ਵਾਲੇ ਥੀ ਗਏ ਕਿ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਮਝ ਆ ਗਈ ਹੈ ਕਿ ਅੱਛੇ ਬੁਰੇ ਦੀ ਤਮੀਜ਼ ਜਿਹੜੀ ਨਾ ਕਿਆ ਹੈ। ਲਿਹਾਜ਼ਾ ਤੁਸੀਂ ਕਿਆ ਸਮਝਦੇ ਹੋ ਕਿ ਇਹ ਜਿਹੜਾ ਮੀਡੀਆ ਸਾਡਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਇੱਕ ਸਹਾਫ਼ੀ ਹੈ, ਵਾਕਈ ਉਹ ਸਹੀ ਮਾਇਨੇ 'ਚ ਆਪਣਾ ਦਰ ਅਦਾ ਕਰੇ ਨਾ ਕੜੀ ਵਾ? ਜੀ ਮੈਡਮ ਸਾਹਿਬਾ, ਇੱਕ ਤਾਂ ਇੱਕ ਵੀ ਸਾਰੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੈ ਕਿ ਜ਼ਰ ਸਾਫ਼ਤ ਦੀ ਹੌਸਲਾ ਸ਼ਿਕਨੀ ਕਰੂੰ, ਅੱਛੇ ਸਾਫ਼ੀ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਸਾਫ਼ੀਆਂ ਕੋਲ ਅਸਾਂ ਸਪੋਰਟ ਕਰੂੰ ਔਰ ਉਹਨਾਂ ਦੀ ਹੌਸਲਾ ਅਫਜ਼ਾਈ ਕਰੂੰ। ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਸਾਫ਼ੀਆਂ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ, ਸਾਰੇ ਸਾਫ਼ੀ ਜਨ ਅੱਛੇ ਸਾਫ਼ੀ ਉਹ ਆਵਾਮ ਔਰ ਜ਼ਿਲ੍ਹੇ ਤਰੱਕੀ ਵਾਸਤੇ ਬਹੁ ਅਹਿਮ ਕਿਰਦਾਰ ਅਦਾ ਕਰਦੇ ਪੈਣ। ਦੂਜਾ ਮੈਂ ਇਹ ਵੀ ਦੱਸੀ ਵਜਾਂ ਕਿ ਮੈਂ ਵਰਡ ਸੰਜਰਾਣੀ ਆਰਗਨਾਈਜੇਸ਼ਨ ਦਾ ਸਦਰ ਹਾਂ ਔਰ ਪੰਜਾਬ ਬਾਰੇ 'ਚ ਜਿਤਨਾ ਮੇਰੇ ਸੰਜਰਾਣੀ ਹਨ ਉਹਨਾਂ ਦੀ ਬੇਰੁਜ਼ਗਾਰੀ ਵਾਸਤੇ ਜਿੱਥਾ ਬਿਜਲੀ ਕੋਈ ਨਹੀਂ ਉੱਥਾਂ ਅਸਾਂ ਬਿਜਲੀ ਖਿਨ ਕੇ ਗਿਉਂ ਔਰ ਸਾਰੇ ਹੀ ਵਾਸਤੇ ਹੀ ਵਕਤ ਸਰਦਾਰ ਸਾਦੇ ਖਾਨ ਸੰਜਰਾਣੀ ਸਾਹਿਬ ਚੇਅਰਮੈਨ ਸੈਨੇਟ ਔਰ ਉਹ ਸਾਰੀ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਮਾਮਲਤ ਕਰਨ ਦੇ ਪੈਣ। ਹੁਣ ਇਹ ਆਖੀ ਕਿ ਵੀ ਪੰਜਾਬ ਵਿੱਚ ਜਿਹੜੇ ਸੰਜਰਾਣੀ ਦੀ ਨੌਕਰੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਬੇਰੁਜ਼ਗਾਰੀ ਹੈ, ਹੁਣ ਫਾਈਲਾਂ ਦਿਓ ਔਰ ਜਿੱਥਾਂ ਬਿਜਲੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਸਕੂਲ ਕੋਈ ਨਹੀਂ ਔਰ ਰੂਰਲ ਹੈਲਥ ਸੈਂਟਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਹ ਸਭ ਕੁ ਦਿਓ, ਅਸਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮਨਜ਼ੂਰ ਕਰਾ ਕੇ ਉਹ ਅਮਲ ਦਰਾਮਦ ਕਰਵੇ ਸੋ। ਇਹਦੇ ਨਾਲ ਹੀ ਮਨਸੂਰ ਸੰਜਰਾਣੀ ਖਾਨ, ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਸ਼ੁਕਰਗੁਜ਼ਾਰ ਹਾਂ ਕਿ ਤੁਸੀਂ ਟਾਈਮ ਕੱਢੇ ਔਰ ਸਰਾਕਿਸਤਾਨ ਟੀਵੀ ਦੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਗੱਲ ਮੁਹਾਰੇ ਤੁਸੀਂ ਆਪਣੀ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਸਾਂ ਮਿਲਾ ਕੇ ਹੀ ਪ੍ਰੋਗਰਾਮ ਵਿੱਚ ਮਿਲਾ ਤਾਂ ਖੁਦਾ ਵਧਰੇ ਸੂ ਤੁਸੀਂ ਸਾਨੂੰ ਮਜ਼ੀਦ ਸੁਣਿਆ ਸੁਣਿਆ ਗੱਲ ਹੀ ਸੁਣ ਸੂ, ਕਿਉਂਕਿ ਇਹ ਵਕਤ ਵਿਹਲਾ ਅਤੇ ਵਕਤ ਮੁੱਕਦਾ ਪਿਆ। ਨਾਜ਼ਰੀਨ ਸਭ ਦੀ ਇਜਾਜ਼ਤ, ਅੱਲਾਹ ਹਾਫਿਜ਼।